بچارت منی مراگش سینٹرل پوائنٹ۔ وش اتکے مڑادار چاروکاں، یک برے پدا وتی گپ و تران دیما بریں۔ جی واجہ مہران، انچو کہ واجہ حاصل خان بزنجو وتی گپاں دیما کارگا ات کہ ہر کس ءَ را اے حق استیں کہ آ وتی طریقہ کار مطابق آ وتی سیاست ءَ بکن۔ آئی تئی سیاست ءَ را بھی شر کو کہ ڈنی ملکاں نشتگے، اودا استیں بلوچ کیس ءَ سے دیما برگا ئے۔ پدا واجہ حاصل خان ءَ یک شریں گپے اے دیما ات کہ درائیں مشکل صورتحال تو کہ بلوچ کا معاملاتانی آماچ بیگا ایں۔ ادا یک مشترکہ پریشر ڈیولپ کنگ ءِ ضرورت ہے کہ آ مشترکہ پریشر ڈیولپ کنگ ءِ واسطہ لہتے نکات کہ آسانی سرا مشترکہ جدوجہد بہ بی۔ چی گوشے شما؟ جی، باز جوائیں ٹاکے اور من اے ٹاک ءَ بالکل متفق آنی کہ باید بلوچ یک دومی خلاف نہ باید کارے کنت، نہ یک دومی خلاف ٹاک کنت کہ مارا ہمے کمزور کنت، دشمن شی از فائدہ زیری۔ لیکن یک چیز ہم کم ایلیبریٹ کنگا باڑا مرشی کہ یک مزائیں ڈویژن بلوچانی نیاما پیدا بیگے۔ اے دو آئیڈیالوجی مخلوق ہیں۔ یک کہ گوشگانت کہ ما بلوچستان الٹیمیٹ آزادی لوٹ۔ دومی گوشگانت کہ ما ہمے پاکستان فریم ورک اندرا چی ایڈجسٹمنٹ کنوں، چی مارا حقوق ملا، مارا گو انصاف بی۔ اے چی مئے خیال ءَ ڈسٹنکٹ کنگ لوٹی اور باز مزائیں مشکلات مرشی بلوچاں کہ ما اے لائن کہ اے نیامی لائن کہ مئے نیاما ڈرا بیسی، اے لائن کہ ما دیر کسے، ما کل گوشوں کہ الٹیمیٹلی ما بلوچستان آزادی لوٹوں۔ گڑ مئے خیال ءَ بلوچ نیاما ہچ ڈویژن نہ نا، ہچ اچو انڈرسٹینڈنگ مسئلہ گڑ بیس نبی بلوچانی نیاما۔ جی، واجہ حاصل انچو کہ اگر ما چاریں کہ تو بلوچستان سیاست کا مچی مارا دو طریقہ کار گندگا کائیں، دو ٹاپ اپ اسکول گندگا کائیں، یک نیمگے آزادی گپ جنگ بہ گئے، دومی نیمگا پارلیمانی سیاست گپ جنگ بہ گئے۔ شما چوشی کہ اے صورتحال تکا اے تضادات کہ موجود ہیں، اکا کہ مطلب شار بوتگاں، ایشانا چون کم کنگ بی، کیونکہ اے اختلافاتانی باوجود کہ استیں تضاداتاں کم کنگ واسطہ شما چے وڑیں کردارے ادا کرت کنے؟ منی خیال ءَ ابتدائی طور ءَ اگر اما اے دراہیں مخلوق ءَ چیکہ سنگتاں، اما بجائے کہ استیں یکے آدگر خلاف وتی زبان ءَ استعمال کناں، یکے آدگر خلاف قوت ءَ استعمال پہ کناں، ما ابتدائی طور ءَ کم سے کم ایشی یک میسجے مئے کرا برو کہ بابا اما یکے آدگر خلاف نہ، مثلاً نیشنل پارٹی یک گلے کہ بھئی مئے لہتے سنگت جنگ بوتا، آ ہمیں سنگتاں قبول کرتا یا ہمیں سنگتاں ایشرا کسے سپورٹ کرتا یک گلہ ئے۔ نوں ہمے ڈولا آوانی طرفا یقیناً گلہ باں کہ جی شما مارا مدد نہ کرتا، ما شمارا اے کرتگے۔ ما کم از کم اولی ابتدائی طورا ما ہمیشہ کمیں نارملائز بکناں، ما یکے آدگر کسی انیمیٹی ءَ ختم بکنیں، ما یکے آدگر خلاف گپ و ترانا ختم کنیں۔ تو مردم ایشی سرا بازیں چیزاں من دگہ وڑا سوچی، تو دگہ وڑا سوچے، باز جگہ اختلاف بوتگا، باز جگہ اتحاد بوتگا۔ جی، جی، جی۔ ممکن ہے دیما من گوں تو بیائیں، ممکن ہے دیما تو گوں من بیائے۔ آ وقت و حالات، یہ دنیا مختلف حالات، مختلف وڑا با۔ ضرور نے من مرچی ہرچی گوشگا باندا منی درائیں گپ راست با۔ اور ضرور نے کہ مرچی میران گپ ہیں، باندا میران درائیں گپ راست با۔ تو سیاست منی خیال ہے اسی تک کشنی ضرورت ہے، گنجائش ضرورت ہے۔ اگر اشتا گنجائش بہ بی تو من سمجھی کہ دیما چیز چاروں۔ جی، واجہ حاصل خان بزنجو، واجہ مہران بلوچ، ما شمئے باز منتوار ہیں، شما مئے گنا ہمراہداری کو۔ مڑادار چاروکاں، اشت واجہ حاصل خان بزنجو، واجہ مہران بلوچ، باز جوانیں ڈسکشن دیما روگ ات۔ دلا گوش کہ گیشتر گپ بہ بی، بلے وہد مارا مون نہ دگے کہ اے ڈسکشن ءَ، اے ڈیبیٹ ءَ ما دیما بہ بریں۔ مرچی کہ ما مراگش ءِ تہا ہمے کوشش کو کہ یکے تو سپریم کورٹ ءِ تہا کہ سماعت کہ بوگ ءَ، اودا چیف جسٹس ءِ ریمارکس کہ دیما اتکگاں، پدا ہما ڈیٹا کہ چیف سیکرٹری نیمگا چہ دیما اتکا، مثلاً لاشینی آئش میں دیما ڈسکس بکنیں۔ پدا بلوچ ءِ گونا ہما یک رویہ کہ استیں، بلوچ کہ مرچی یک سوالیہ نشانے جوڑ بوتا، آئی بابت ءَ گپ و تران بکنیں۔ انچو کہ گوستگیں روچا ڈیرہ بگٹی بابت ءَ گوشگ بی کہ اودا باز، اودا آپریشن بھی کنگ بیگ ءَ، انچو کہ گوستگیں روچا رحیم یار خان ءَ دو مردم کہ است، ہما مردماں کہ آ ڈیرہ بگٹی ءَ چہ کہ است نقل مکانی کرتا، اودا رحیم یار خان ءَ چیزے مردم کہ استیں آ اغوا کنگ بوتگاں، چیزے مردمانی لاش دیما اتکا۔ تو اے دنیا صورتحال توکا پدا ڈیرہ بگٹی تا بھی رپورٹانی ردا، بی آر پی ترجمان ردا گوشتگ کہ گوستگیں روچا نو مردم کہ استیں آ آوار جنگ بوتا کہ آنی تا زارو بگٹی، جمال بگٹی، روگا بگٹی، لیمو بگٹی، نواز بگٹی اور دگہ لہتے مردم استاں کہ آ آوار جنگ بوتگاں۔ نو اے دنیا صورتحال توکا کہ مشیر گپ و تران کو پدا مرچی کہ اے چیف جسٹس سماعت تا، سپریم کورٹ سماعت تا، چیف جسٹس ءَ یک اہمیں گپے دیما آرتا کہ بلوچستان ءِ وزیر داخلہ ظفر زہری کہ استیں آ وت اشتہاری ملزمے، وہدے کہ یک صوبہ ءِ وزیر داخلہ کہ یک اہمیں پوسٹے، آ وت یک اشتہاری ملزمے بہ بی، آ چے پیما بلوچستان ءِ توکا امن و ایمنی ءِ جاوراں شر کنگ ءِ واستہ وتی کردے ادا کرت کن۔ بہرحال بلوچستان ءِ صورتحال باز گمبھیر ایں۔ بلوچستان چہ ابید بلوچ ءِ جند ءِ معاملات باز سنگین بوتگاں، باز مشکل ءِ توکا ایں بلوچ۔ مرچی باندا کراچی تا بچاریں کہ اودا بھی بلوچ ٹارگٹ کلنگ ءِ آماچ کنگ بوگ ءَ ایں۔ ادا بھی بلوچ ءَ را یک مرکزیت ءِ ضرورت ایں، ادا بھی بلوچ ءَ را یک پولیٹیکل لیڈرشپ ءِ ضرورت ایں، ادا بھی بلوچ ءَ را استے متحد و منظم کنگ ءِ ضرورت ایں۔ مرچیگیں اے مراگش ءِ تہا ما اے بھی کوشش کو کہ بلوچستان ءِ اے صورتحال ءِ سرا کہ سیکورٹی معاملات استاں، اے بابت ءَ ما واجہ کرنل خالد ءَ ما رابطہ کنگ ءِ کوشش کو۔ آئی ءَ گوشت کہ استے من اے پوزیشن ءِ توکا نہ اوں کہ بلوچستان ءِ صورتحال ءَ ما گپ بکنی۔ پدا آئی جی ایف سی ءِ ترجمان واجہ مرتضی بیگ صاحب، آئی ءَ گوں منا گپ و تران بو، آئی ءَ گوشت ما آئی جی پولیس ءَ گوں گپ و تران بکنیں۔ بہرحال ما وتی کوشش کو، ما ہمے گپانا دیما آرگ ءِ واستہ کہ آیانی موقف بھی دیما بیتیں، بلے آ گپ کنگا تیار نیاں۔ بہرحال بلوچستان ءِ صورتحال کہ مرچی اے شکل ءَ ادا رستا، بازیں معاملات، بازیں جنجال استاں۔ نوں اے درائیں صورتحال ءِ توکا بلوچ پولیٹیکل لیڈرشپ کہ استیں، آئی ءَ را ایشاں غور بکاں، انچو کہ انوں واجہ مہران بلوچ، واجہ حاصل بزنجو ءَ یک دومی ءَ گپ و تران کو، اے معاملاتانی سرا باید اے ڈیبیٹ ہمے وڑا دیما بروتیں۔ مڑادار چاروکاں، ہمے دانکا گوں وتی دوزواہ درخان بلوچ ءَ رضا بدئیت۔ من وش و وشحال باتیں۔